تمسكن بأغلى صبت نابت أمان دق زنبرة ساعات تصانح ملكت نبرة اتا ساعات 10 ربعن تملكت نبرت ازوم غزاخه انت غيرنا مينا زيد قسو عملو بصيحم انت كينو امسيم اندابله يغرمرم صنحم غنا سدرابيت تمسكن ممدقسيم كحز جمرو ابو برح ابو تمسكن دما عطا قلعه اذا تلفزيون اطفيخه نعنا دقس بلو نسو خا بابا نسخي دقس انا حاسب كريلو ملسلهم سدرو كدقسو تربيزو صنحه تمسكن ما ازقس كيرو اغفتينو نابتا مس اعرفتو تقاصير لازنبره اب كبابي غزاوتم اتركبالو امرهم دنگيوم عقلهم ناصيوم صنحو اعرفتو بقايقيوم تقبلوم امونتاي كغبر بابا ايدقسن صنيحو حيل بابا هات فلطو يخم كم زغوبسكو كسا حجي ايردون يزلو نونه ترى حجي غايلا كحلفنا مريحيوم تبقسم صبيب انغولاتات غزاوتم حاليفهم ابت مرعا زنبرو غزا بصحم غايلا تجمرو سلصنحو بونبو درغمبلو منستوم كساسو صنحو مساتهم تحاويسهم كقاص يجمرو ان عرفو كساسو اسا انا قال اسب ريون كسحقو كيتردهم كبابي فرقليتن فرانكونم كولدوك مصوز خل مغنحتي ان حسبه فرق البكنو زمسي تمسكن نونا كبل نسو مصنح كبلو ترباربو امود دعታ ድማ بلو نسخم صنحو إلو قاديفهم بتبتب نابغزو تبغسم اب كبابي غزاوتو مسبصح غنا تحدم بخيات كسمع جمره مجمرتا سقيلو كخيد اكو انت تبغسه اتبخيات غنا كسبدك علن عزيز صلبات منبارو عنفت تدمسي بلك كفل تشجره دهر كنده يكون الغنا كوف زبل السب سلازر اي ان فرح قربا حفتي دحندخي انت خوي خيت بخي زلخي نمين خابز صنواتك انت تقبر لخي كذا يبلكدي بفرحي توحيتو زنبره تمسكن هتو ابرأس حتو دربيلا اتاوال غنا كبخيات حليفه كتملسلو اي قالتن عقلو صابو تمسكن اويلو عطا حفتي انت حكون كي نغر نبا بلا دمص اندات قرارص بجخا هوي بجخا انت خيلكا غزاخا وسدن لمنتو بتفرحي بتي دنغاصت حاويسو امانغو تقرقره ليت مدري قال حيزو نغزو انت خيدو كابو انتي كمزور رايس حتوني امود احد ما حد حسبه نابغزو كوس دمو مريت كاي وغح كسدا نعنبلي انت دايلو هيزو وانت بغسم افدغ غزو مسبصح حفتي سدرا ابتا حنت خفل يوم دقيسوم زلو سلازي كيسمعنا دمصي ايتغوريخي بمبال هيزوا بسلحتا عتوم امناتو ارات كدقس نغيرو دما نسو امريت كدقس انصفم بتقرقح بتحساب تحاويسو كدقس ايكعلن نوح كيصنح غنا اتا غوال كم بحدش كتبك جمرت بسم بعد كابزنبرو بمتسع بحاساس ناب بمقرب سقنك تبل انت نغرابكو غوال غنا كسمعي قالتن ممليسا دعدم صابيلا كتبك جمرت بستقرارص دمصي بجاها هوسبيتال سلني حمام حرسيت تحيزه بلتو دمص بخياتا زتن صوم سدرات تمسكن تمرارح مصوم ابو تمسكن عينو افيتو ناب تمسكن بمقرب انت تكون تغاليا امبار غار هيسكا ابزغزا تحدر نيركا بمبال اغواططلو تمسكن ناتي كل حلون تاميتو زي فلت ابو بابا هجي غزي بلنان كله تي حق مسوغا حق نغركاي هجي غنا بجخا هوسبيتال نبص حيا دافيو تزاربو ماكينا عليلوم دما بنحري هوسبيتال موالدان بصحم نعا نابوشتي اتيم كا ابدغا كوينوم كصبي جمرو ابو بناي ودو توغار حركم تريلو بخمين ابتحكمنا كم زبصحكم يتردون አውቶና ጸበይና ወህ ኮሪዲው የአዳውን ደህሪት አጣሚሩ የሆነጆ ክብል ተርአየ በናይ ወዱ ተጓርፈት ጽማይ ተሐጎሰን ተመስከኑን
በቲ ብዛዕባ እታ ጓል ክሻቀል ኩሉ በዚ ድማ ኣቦኡ ኣብ ልዕሊኡ ዘይኮን ርድኢት ስለ ዝሕደረ ኣብ መንጎ ተቃርቂሩ ይዋጠር ነበረ። ከረድኦ ናብ ኣቦኡ ገጹ እንዳሰገመ ኩሉ ግና ነርስ ቅልጥፍ ቅልጥፍ እንዳበለት ናብ ኣቶም ገጻ ቀርበለት እሞ እንቋ ሓጎሰካ ሰበይትኻ ብሰላም ጓል ተገላጊላላ ምስ በለቱ ኣብ ርእሲ ዘላታ ተወሰኸታ ተመስገን ነብሲ ክቋፅር ኣይከኣለን ኣብ መሬት ረፈጥ ድሕሪ ምባል እዚ ድዩ ኢደይ ክንደይ ጽቡቕ ዝኸበርኩሲ እዚ ክፍደብ ኣቲ ክንደይ ትረግሚ ክንደይ ትጭክን እንዳበለ ምምራር ተሓዞ ነዚ ምስ ሰምዐ ኣቦኡ ኣታ ኣነስ ከምዚ ገይረ ይዕብየካ ኢልካ ድማ ጓል ሰብ ክትጥንስ ወይ ኣነ በርሀ ኣነ እንዳበለ ብምሄር ሕርቃን ሕክምና ኮይኑ እምበር ከጥሕሮ ደለየ በሉ ቁሩብ ነብሳ ሲሕታ ስለ ዘላ ምስ ተበራበረት ክጽዋዓኩም ኢላ ነርስ ገዲፋቱን ከደት ኣታ ኣቦ እዛ ሕፃን ኣይናተይን እያ ኣብ መንገዲ ረኺበ ስለ ዘደንገጸትኒ ሂዝያ መጺእ እንዳበለ እንተ ተመሻኸን እኳ ብእዝነይ ሰበይትኻ ዝብል ሰምዒስ ክትክሕድ ኢሉ ክሰምዖ ስለ ዘይደለየ ካብኡ ርሕቕ ኢሉ ነርስ ክሳብ ትጽውዖም ክጽበ ጀመረ። ድሕሪ ሰዓት ይኾን ግና ጓል ስለ ዝተበራበረት ነርስ ጸውዐቶሙ ናብ ውሽጢ ክፍሊ ኣተዉ። ጓል ርኢ ምስ ኣበለቶ ኣቦ ጓለይ ንኣባ ሰኣመኒ ክትብል ኢዳ ዘርጊሓ ትጸበየቱ ሃንሳብ ንኣ ሃንሳብ ነብኡ እንዳርአየ ደሪቑ ደኣ ተረፈ። ኣቦኡ ዋላ ሓደ ዘረባ ከያስምዐ ጽባሕ ክምለሰኪ ኢልዋ ንኣቶም ገዲፉ ናብ ገዝኡ ደኣ ተመርቀኸ። ስምዕነ ደንስኺ እንታይ ኢኻ ትገብር ዘለኺ ኣብ ክንዲ ጽቡቕ ዝገበርኩስ ኣይትፈልጥኒ ገላ ኣይትብልሲ እሞ ከዓ ውላድ ዝኣክል ክትሸክምኒ ኣቲ ቁሩብ ሕሊና ይብልክ እንዲ ምስ በላ ከመኣ ድሌትኩም ክሳብ ትራኽቡ ኦፍ ትብሉና ምስ ኣጥነስኩምና ድማ ዓይናትና ኢልኩም ተሸንዳሕና ምስ ስድራናን ካልእ ኣባዒስኩም ዘርሞ ትገድፉና ኣቦ ጓሊ ምቕባል ካብ ኣበየ ንኣኻ ፈጣሪ ሰድለ ከሎ ኣቦ ጓሊ ትኾን ምስ በለቶ ዘረባ ጣፊእዎ ገዲፍዋ ናብ ገዝኡ ደኣ ንሱን ተመርቀፈ። ኣብ መንገዲ እውን ኣብዩን ኣይትፈልጠኒ እያ ገዛና ኣይትፈልጦ ሽመይ ገለ ዘይብጸልማት ዝኣትወት ኣበይ ከይትረኽበኒ በዓላት ትፈልጥ እንዳበለ ኣጋብ ወጋሕታ ንገዝኡ ኣተወ። ነጽባሒቱ ኣቦኡ ቀርሚ ዝኣገረ ብቆይዑ ተቐቢልዎ ኣዲኡ ካይገርም ኣይተረፈን። ወዳ ጓል ኣጥሚሱ ዋሊዱ ክመጻ ፈጺማ ተጸበየ ተትፈልጥን ዓይናትን ኢሉ ክእምኖም ዝከኣሉ እንተገበረ እኳ ክርድኦ ግን ኣይከኣሉን። ንምንታይ ገዲፍካያ መጺኻ ኪድ ኢሎም ከማን በንጻሩ ከም ዝሓቦም ዋላ ኣይዋሓጠሎም ደኣ እምበር ተቋይቆም ሰደድዎም። ፈትዩ ከይፈትዎ ናብ ሕክምና ከይዱ እንተለመና እኳ መኸዲ የብለይ ነገዛኹም ውሰድኒ ስለ ዝበለቶ ካብቲ ሕክምና ክትወፅእ ስለ ዝነበራ እረ እንዳጣዕሙ ናብ ገዝኡ ወሰዳ። እንታይ ከም ዝኾነት ግና ኣዲኡ እርኢ ክተብላን ከምዛ ነዲራ ዘይጸንሐት ክትፈትዋ ግዜ ወሰደትን። ሰይቲ ወደይ እንዳበለት ኦፍ ክትብላ ዝተዓዘቡ ኣቦን ወድን ነንሕዱም ተጠማመቱ። ከዛረበካ ደልየ ኣለኹ ኢሉ ናብ ደገ ኣቦ ንወዱ ሒዙ ወፀ። እሞ ሕጂ እንታይ መደብካ ክትመርዓው ዲ ዋላስ እንታይ ካብ ወረድና ተቃላጢፍና ገላ ክንገብር እምበር ወረ ስድራ ይብላ እንዲ ናብዚ ሒዝካያ ትመጽእ ኣድራጋ ሕቶታት ኣዝነበሉ ዝፈልጦ የብልን ኢሉ ሕጁን ከረድእ እንተፈተነ መን ክሰምዖ። በቲ ሓደ ድማ ኣዲኡ ብጣዕሚ ፈትወታ። ብከምዚ ኣብቲ ገዛ ጓል ወርሕ ገበረት። ምስ ኣዲኡን ጥቡቕ ዝኾነ ርክብ ፈጠረት። ብነፍሳ ጓል ጥዒቲ ነይራ። ናይ ዕድል ነገር ኮይኑ ግና ጥዑይ ወዲ ስለ ዘይገጠማ ክትጨክን ናብ ዘይተደለየ ጉዳይ ከተኣቱ ዝተገደደት። ተመስገን እንተኾነ ዝያዳ እንዳቀረባ ኣብ ዝመጻሉ ግዜ ዝያዳ እንዳፈትዋ መጸ። ምፍታው ጥራሕ ዘይኮነስ ከፍቅራውን ጀመረ። ዓይናትኒ ዝብላ ዝነበረት ሕፃን ዜናትኩ ንሳውን ናተይ ክብል ብሰንኪ ፍቅሪ ጀመረ። ንሳውን ንዝኾነ ወዲ ከጸግዓለ ትብል ዝነበረት ጓል ከተፍቅሮ ስለ ዝጀመረት ከማይን ፀባን ክወሓዱ ግዜ ወሰዱን። ሚስጥራ ዓቂቡ ንውሉዳ ከም ጓሉ ገይሩ ከኣብያ ቃል ብምዕታ መወዳእቱ ተመርዓው። ተንኮል ክፋእ ምሕሳብ ጽቡቕ ኣይኮነን። ሰብ ብዘይ ወዓሎ መጠቃ ነውሪ እዩ። ጽቡቕ ንዝገበረልካ ብጽቡቕ ትፈድዮ እምበር ሕማቕ ክትፈድዮ ቅቡል ኣይኮነን ግና
ነገራት ንሕማቕ ዝተሓሰቡ ብጽቡቕ ክውድኡ ከሎ ምርኣዩን ጸጋዩ ሰብ ካብዚ ሓሰቡን ዘይተደለየ መዓት ይሰውሮ